كاب استديو زينا RTV عز السلام تانا تقبلوا زخبركم تحتلتنا كم يتمسيو نلومي سولس 20 شعات تنتقمتي استرالوا زينا حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر زعدم الشام تولدي بغنتاتو افلم ما ختم كوتصار وراران بتا يقتل كم زلو مينستر حرشه حبيرو ابو زواجاش باركا من رقاص دحنت المقبي زغلغل مهر تحرشه تزتيو اب هوسبيتال باصع ملي وصعات ناصلاتات اغلغلت جميرو فرنسا مسعودات شبران زرب ككاد بمساغر منغست مالي لزغرب امامه نسيغاتو امريكا نصلات نادي ايرانن ابو زنطفا كوبانياتن علامه زغبر حدش اغداز ديغا جابان امريكان ناي اير بحرن مدرن حبره وتهدروا المجمير كاب إثيوبيا بقتصالي معبلات نزساقم زلو يخون أبوش تهاجر زصفة زلو أنبتا مدربدان مكات أبستفل عليه زوباتات هاجرنا أدمعنا يمكوتصار نتفتات يقتصل كم زلو مينستر حرشة قليسهم كاب هزبا وركبات نايت مينستري زترخ بحبريتها بملكع تسابتساب تداليلو ليلة تخل مريم كتغربه بزي مسرت نتي بترغاغامي ناب زوبا دبوب زات زلو عسلتات انبطان مطفا ابن زوباتات عبد قيح امن حيلي صورونا عبد خالا مندفران كالوتن بلعول توفاينت ابالات حيلتات مكلخال من محدارات نبرتن كيلاتات حرشان عتب نطفاتات يكايد كم زلو كابت زوبا زترخب حبريتا ينصر زاغي ترخيبو بزلو حبريتا كساب 25 ጥቅምቲ አንበጣ ዓሲልዎ ዝነበረ ልዕሊ 800 ሄክታር ጸረ ባልዕ መድሃኒት ክንጸገን ከሎ ድሕሪኡ ኣብ ዝሰዓበ መዓልታት ንዝቐጸለ ወራራ አንበጣ ንምምካት ሓያል ምርብራብ ይካየዳሎ እዚ ከምዚል እንከሎ ኣብ ዞባ ማእከል ንዞባ ጋላ ነፍሒ ኣብ ምምሕዳር ከባቢ ሰላዕ ዳዕሮ ኣብ ልዕሊ 200 ሄክታር መሬት ዝዓሰለ አንበጣ ምድረ በዳ بلوعل وحدة زملكتن أكلاتن هزبن أبتحت قوزتر كم زوعلة أب موهاد نيت وافريكا بتستساتفو أكايد تسرح من محدار كباب سلع دعرو ويزرو ألماز دانيال أن بابار عدي أتو قبره واتسقاين حلافل معت بغلي أبن أزوبا بريخ من إسي محاري عبيون قليتهم أبز المعرابة وقمقم تري ورلهم أبز بطاطا دلنا يخلو ساعة سلسة إلا تإسران حموشتن ترأي لك سلستن ربعين كان إحنا نندحر الشادويلنا ندحر الشاخ ندول كلنا جن بقطتا ماكينهم خن نفسهم خن قلتيفهم مصيومنا سقاب السم دمصو نحنا نتهزبي من اساي خن سبعي خن دلو لومي نزم بتازي اندحر ديت فانا بتطونا خمدمتناينا إلنا اب عدنا عدغون بلو كمت نودبا غيرنا ودينا ابسل عرخمو بملو من اساي خن سبعي سبيت كل توديبو نافتو بتاتوافيرو لكيو تعويتنا لخاينا ازيو نختاتو اهلاخن اشغارني بزخانة حزبي تدالي سلسنه بمنستر حرشاونا سلطنه توهبنا سلسنه نهنقطمو بزح يصقمنان نسرحون تسرح بزح يحدثنا صنيحو موتوريتات نيرن ماكاي نيرن متحبار منستر حرشاني تزنبر انبطا كان رياو قلنا درجه عبيتو ملو ديبصحه تكفوت شوهات ناي مغبي زلو مالتي اصناتي بتعام كهلخ زخيل مالتي السي نيرو مستقبره وهد صعرخا اب تحت قصر كوعل كيلو مالتي كناتات نيامبتا كاب غرابت هاجرات كاتو تخولوتات سلازلو زخونه تريا نيامبتا مزغاتم ناب قربانا زلو محدار يخون ناب كيلا مينستر حريشه كان ملكت بزاغاتامي يحبر مالك بتوسخي أبزوبا سيميناو كيح بحري نوزوباتات قرورا أفعابة شعبن كاب 23 كساب 25 تقمتي بتغلالا أبسات حد الشحن 400 هكتار زتتفي كوبكوبتان يمقوطصار عوت صراح كم تسلسله كابتبوتا زترخبه علتاو تصبصبات ينصر بزيكازي أب وسون كبابيتات زوبا عنسبا كبابي أسمات أب زوبا قشباركا دما أب قلق فارنو زوباتات كركبة تنسل عن زترعي كوبكوبتان بات أمدربدا نيقوزتر مسرح يكاير اللام اتكاب قربا بتحقرات زمت زلو وراراتان بتا قنا سلزي قوارته حارس صوت زاخل الزرعتهم بأقا كعطلو نزخونة ترئيو وراران بتا دما أب كبابيهم نزركبا زملكتن أكلات منغستي كموترو قلطف حابريتا كهبو مينستر حرشا دقيمو يتوع
ኣብ ዞባ ጋሽባርካ ድሕነት ንመግቢ ዝውዕል ምህርቲ ሕርሻ ንምርጋጽ ዝካየድ ቁጽጽራዊ ስራሓት ክሕይል መተሓሳሰብ ቀሪቡ ንጸብጻብ ወኪል ኤሪና ኢብራሂም ዓሊ ሳምሶም ሃይለ ኣብ ዞባ ጋሽባርካ ድሕነት ንምግቢ ዘገልግል ምህርቲ ሕርሻን ካልእ ጽላታትን ንምርግጋጽ ዝካየድ ጻዕሪ ንምዕዋት ዝግበር ቁጽጽራዊ ስራሓትን ምክትታልን ንምሕያል ተራ ኣፍረይቲ ኣከፋፈልቲ ኣካላት መንግስትን ሕብረተሰብን ክዓዝዝ ብ21 ጥቅምቲ ኣብ ከተማ ባረንቱ ኣብ ዝተኻየደ ኣኼባ መዘኻኸሪ ቀሪቦም ኣብ ተወከልቲ ህዝቢ ኣልማዕቲ ጀራዲን 4 ከብትን ሓለፍቲ ዝምልከተን ኣካላትን ዝተሳተፈ ወዘተ ኣብ ጨንፈር ሚኒስትር ሕርሻ ዞባ ጋሽባርካ ሓላፋ ኣሃድ ቁጽጽር ኣሕምልትን ፍረታትን ኣቶ ሓጎስ ገብረ ማርያም ኣብ ዘቕረበ ጸብጻብ ኣፍረይቲ ዝኽተልዎ ዘይግባእ ኣጠቓቕማ መድሃኒትን ኣገባብ ምጉዕዓዝ ፍርያትን ንብከላ ዘቃልዕ ስለ ዝኾነ ድሕነቱ ዝተረጋገጸ ፍርያት ናብ ተጠቀምቲ ንምቕራብ ዝካየድ ንጥፈታት ልምዓት ብሰብ ሞያ ዝተማእከለ ክኸውን ኣተሓሳሲቦም ንምግቢ ዝውዕል ምህርቲ ካብ ምፍራዩ ክሳብ ናብ ተጠቀምቲ ዝበጽሕ ኣብ ኣጠቓቕባን ክንክንን ዝርአ ጉድለታት ካብ ቀንዲ ምኽንያታት ምብካል ምግቢ ምዃኑ ዝጠቐሰ ኣቶ ሓጎስ ምርግጋጽ ድሕነት ምግቢ ንዝተወሰኑ ኣካላት ጥራይ ዝግደፍ ዕማም ስለ ዘይኮነ ኩሎም ኣብ ምፍራይ ምክፍፋልን ምቁጽጻርን ዝነጥፉ ኣካላትን መላእ ሕብረተሰብን ኣስተዋጽኦ ክገብሩ ተላብዮም ጥዕናን ቁጠባዊ መነባብሮን ሕብረተሰብ ንምውሓስ ኣብ ምቁጽጻር ዘይሕጋዊ ሕርሻዊ ቀመማት ጸረ ባልዕን ፀሃያይን ከምኡን ውሸባዊ ስራሓት ዘተኮረ ንጥፈታት ከም ዝካየድ ዝገለጸ ሓላፋ ኣሃድም ምቁጽጻር ልምዓት ቦቕሊ ኣቶ ኣብርሃለይ ሃይለ ሚካኤል ኣልማዕቲ ጀራዲን ብሰንክስ ጥቀሙሉ ዘይሕጋዊ ጸረ ባልዕ መድሃኒትን ዝኽተልዎ ጉጉይ ኣጠቓቕማን ግን ኣብ ኮሚደሬ ተርእዮ ምብካል ከም ዘጋጥም ብምጥቃስ ኣፍልጦ ሓረስቶት ኣብ ጸረ ባልዕ መድሃኒትን ምዕባይን ኣብ ፍርያቶም ዝኽሰት ብከላ ንምጉዳልን ዝካየድ ጎስጓሳት ሸቱኡ ንኽወቅዕ ኩሎም ዝምልከቶም ኣካላትን ሕብረተሰብን እጃሞም ከበርክቱ ዘኻኺሮም ሓላፋ ኣሃድ ቁጽጽር ሃብቲ እንስሳ ኣቶ ሰዓር እብርሃም ብጊዱ ከም ኣብ ፍርያት ኣሕምልትን ፍረታትን ኣብ ውፅኢት ስጋን ጸባን እውን ውሕስነቱ ዘይተረጋገጸ ኣገባብ ክንክንን ኣቕርቦትን ብከላ ከም ዝስዕብ ብምሕባር ንምግትኡ ኣርባሕቲ ናይ ስጋን ጸባን ከብቲ ብኽኢላታት ንዝወሃቦም መምርሕታት ብግቡእ ተኸቲሎም ንጥፈታቶም ከሰላስሉን ጥዕና ጥሪቶም ክሕልውን ተጠቀምቲ ድማ ጸባን ስጋን ብግቡእ ከፍልሑን ከብስሉን ኣተሓሳሲቦም ኣብ መወዳእታ ተሳተፍቲ ብዛዕባ ዝንጸግ ጸረ ባልዕ መድሃኒት ግቡእ ሓበሬታ ናብ ኩሎም ሓረስቶት ክበጽሕ ጥዕንኡ ዘይተረጋገጸ መድሃኒት እንስሳን ጸረ ባልዕን ንምግታእ ዕቱብ ስጉምቲ ክውሰድ እቶትን እቶታውነትን ንምኽዕባት ድማ ምስ ክኢላታት ሕርሻ ቐጻሊ ርክባት ክካየድ ዝብሉን ካልኦትን ርእቶታት ኣቕሪቦም ኣብ ሆስፒታል ባጽዕ ምስ ካልኦት ክፍልታት ተደሪቡ ክሰርሕ ዝጸንሐ ክፍሊ ናጽላታትን ህጻናትን ርእሱ ዝኻለ ክፍልን መሳርሒታትን ተዋዲድሉ ብ25 ጥቅምቲ ኣገልግሎት ጀሚሮም ሜዲካል ዳይሬክተር ሆስፒታል ባጽዕ ዶክተር በርሀ ተስፋይ ኣብ ዝሃቡ ሓበሬታ ንናጽላታት ክወሃብ ዝጸንሐ ኣገልግሎት ብሰንኪ ጽበት ክፍሊ ከምቲ ዝድለ ከም ዘይነበረ ብምጥቃስ እቲ ህንፃ መሰረታዊ ጽገና ምስ ተገብረሉ ግን ኣብ መሳርሒታቱን ዓቕሚ ሰቡን ድሕሪ ዝተገብረ ምምሕያሽ ዝሓሸ ኣገልግሎት ናብ ዝህበሉ ደረጃ ክብ ከም ዝበለ ገሊጹም እቲ ኣገልግሎት ጀሚሩ ዘሎ ክፍሊ ዝተወጽዑ ናጽላታት ጥቡቕ ምክታል ዝገብርሉ ምዃኑ ጠቂሱ ድማ ኣገዳስነት ናይቲ ክፍሊ ኣብ ድሕነት ህፃናት ዓብዪ ኣስተዋጽኦ ከም ዘለዎ ሓቢሮም ሓላፊ ምምሕዳርን ፋይናንስን ሆስፒታል ባጽዕ ኣቶ ይርጋ ጫኔ ብወገኑ ኣብ ዝሓለፈ ዓመታት ንድሕነት ኣደን ህፃንን ኣድማዒ መደባት ስለ ዝተተግበሩ መጠን ሞት ኣብ እዋን ጥንስን ሕርስን ከም ዝነከየ ብምሕባር ኣገልግሎት ጀሚሩ ዘሎ ክፍሊ ሕክምና ናጽላታት ኣካል ናቱ ከም ዝኾነ ኣብሪሆም ኣብ ሆስፒታል ባጽዕ ድሕሪ ዝተገብረ መሰረታዊ ጽገና መሰረታዊ ትሕተ ቅርጽን ኣገልግሎታትን ከም እተማልኡ ክፍለጥ ተኻኢሉ ኣሎ كبرات تعذبتنا دحر زحصار مستاغري زغرب اخبراو زينايو مكتالكم كتصلو دقيمنا بخبرنا عبد فرنسا تصتاو قلولاو مالي نمهدا مس شبران عطقات زرب ككاد بمسغاغر منغست مالي نزغرب امامه نتيغاتهم ኣብቲ እማመ ዕቃበታት ከም ዘለዋ ዝገለጸት ፈረንሳ ምስ ሽበራን ዕጡቃት ዝካየድ ዘተ ግዝዩ ከም ዘይኮነ ሓቢራ መንግስቲ ማሊ ዝሓለፈ ቀረባ ዋርሕ እውን ምስቶም ዕጡቃት ዝርብ ከካይድ ድልውነቱ ምግላጹ ኣይርስዕን ኣብ ማሊ ሽበራን ንምድምሳስ ካብ 2012 ክካየድ ዝጸንሐ ብኣህጉራዊ ዓቃብ ሰላም ሓይሊ ዝተደገፈ ወታደራዊ ስርሒት ዛጊት ዝጥቀስ ውጽኢት ኣይተረኽቦን
فرنسا أبتا معرب أفريقيا هاجر لعلي حمش تشح وتهدرات وافرة خمزلة صبصابات يتقسم أبزوا معرب أفريقيا بحفشة مال دما بفلاي زقبر زلو قدام وتهدروا متتتاو نتصتاو وطرت زوبا يقادو خمزلو نايك أربعة عزبتي قلصم أمريكا تمال 26 تقمتي نصلات نرادي إيرانن أبت صلات زنطفا كوبانياتن علامة زغبره حدش قدا 5 دقات نبيت صحفات جمجات هاجر بمتكاس مع كان الزينة أقالحن بمسرت مجلس بيت صحفات جمجا أمريكا تقدا مينستري ساعات نزركبهم حيالو تكالاتن سبب سلطان إيران علامة زغبريم تقدا حسابات زدسكلن مستكالات أمريكا زخون نقداو نطفات ككايدو زعقتن مخانو تفريط اللهم تكالات نداري إيران نيكولاساو مدبات أب مموال كنتفا 5 نحيو منجست أمريكا زوكس يخون نبر منجست إيران تأجران محبر غطباو قس هاجرو نمخلاف زت وسد سجمت مخانو بمتكاس كونين ولهم أقدم بالعلي إيران تلاقام إجراءات زصدقت أمريكا نصلات نداري إيران نبدرجة زيرو نموراد تسرح كمزلا كتحبر صني حيام بسنك تسجمتي أب منجو خلتين هاجرات زت فترة زي مكداو إن خرر 5 مسة صبصابات يتعصم جابان أمريكان بنفس وكف كل التعامد زكايدو ناي أير بحر مدرن حبرا وتهدروا لممد كابت مال 26 تقمتي أب جزءات جابان يكايدا 5 لوه تغاليحهم أبزيك ساب زمت حمش تحدار زغط لممد نفرت السكما عرموشش مراقب كينات أمريكان تازعبيت هليكوبترات تسكم مركب كينات جابان زركبان حيال مراقب كينات كمون أمريكا نجابان زشدت الله F-35 زركبان بأماي زغط صرا نفرتو خيناتن لعلي 46 شح سراويتن يساتفو 5 لو تحبيرهم بزي كازي أبزي حبراو تهدراو لممد لو معامت نفلم أوان سايبراون إلكترونيكاون ميلاتات كوينات يكايد كمزلو تقليصهم أزل من مرزي كلتين هاجرات أنصار تشاينا زغنعة دبلوماسية وزمتن حيلنا وابزلوا بتحدم تشاينا لولاو جزءاتها مخانو أبتقلصو بحر دوب تشاينا وشمت تايوانن زكايدو من قصاصن وتهدرا مراقب بزحايل ملكوعو قصيلنا وابزلوا وان دما بتخالق شنخ يكانع بمهلاو كاب تشاينا تكور مكتتالن تقاومون كقطمو مخانيوم مستزو بقرب زلوم تنتنتي زحبروم لعلو دبلوماسيات جابان أمريكان أب هاجرات إسيا عدت بمكياد تشاينا أبزوا إندو باسفيك زلوات سلوان عبللا نمبده لفنتين مسرات زخيل صعق دبلوماسيا وغوسغوس يكايدو مهلاوميو زغلات منغست تشاينا أمريكا بتزوات تخطلو زلا بوليسي غغوين نزخونه زي ربح المخان بمتكاس أب الأولونت تصتان ربحاتاتن هاجرو زغبر متأتاو فتصم كم زي كبلون نخوينات كم زي فرهنيو زغلت زلوم لومي 27 تقمتي أب كتما بيشاور باكستان بزتخايد شبراو متقعتي بومب بوحدو شوعة سبات كم التغطلون لعل 8 غسلون تحبيرهم بتي أب هايمانتاو ماكل استفتسم متقعتي زغسلو مبزحتهم مهسيتهم كبير بمخانو كسر قدايات كزايد كم زغيليوم سب مزي بلاو دحنت زئمت زلوم سمت تا باكستان اتمتقعتي لعلي 6 كيلو مزن نتاو بفنجار كم التفتسميم قليصهم قدام مينستر باكستان عمران خان نتي متقعتي بتر دحر مخنان قبل ان يتاتب قدم حقين مقراب زكاير سرحات كحيل تزاز متحلافو مع كان زينا اقالحن زاغيت نايز متقعت حلافنا زوسد اكل كوانت زيل بتياب تهاجر دلدل عردن مسرات عرتات زكايد زلو شبراو بجل داعش زتفصم كخون زلو تقولوا العلم خانيوم سب مزتا زمت زلو ماكل مرمر تفر أمريكا ناسا أب ورحي مايك هلو 5 خل زأنفتو بأتاتات كم زرخبة أفليتهم أقدمو أب استخايدة أفراو مصنعتي أب ورحي وحد متن مايك هلو تخلو 5 ليو تأميتو نيرم يخون مبر بز حدش مصنعتي أب 4 كيلومتر صفحات ورحي أخل مايك هلو 5 خليو تقميتو زلهم كيلاتات ناسا من جنايتي ماي نمفتاش توسخ سراح يصبي مكانتلو ترخبت اورحي نزكايد مصنعتات درخ ترا 5 هلو حبيرهم ماي تراي زي كونه اورحي كالوت معدناتون كهلو 5 خلو ابتي ناسا زكايد مصنعتي تطقيسلهم اذا حدش رخبت اتي ماكل مرمر اب كباب ورحي مدبر نمدكان وطين ونزلو مدب نمتكبار زتابع كم زخونه زغلاصه
ኣብ ደቡባዊ ሸነኽ ክፍለ ሃገር ካሊፎርኒያ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ካብ ትማሊ 26 ጥቅምቲ ጀሚሩ ብዝተኸስተ ሓደጋ ባርዕ መሮር ከቢድ ንዋታውን ኣከባቢያውን ዕንወት ከም ዝወረደ ተቃሊሑ እቲ ባርዕ መሮር ብብርቱዕን ደረቕ ንፋስ ተደፊኡ ኣብ ውሽጢ ሒደት ሰዓታት ናብ ልዕሊ 800 ሄክታር ከም ዝለሓመ ዝተቐሱ ሰብ መዚ ኣሃርታት መጥፋእቲ ሓዊ ብዝተፈጥረ ስግኣት ልዕሊ 60,000 ካብ ቤት ንብረቶም ከም እተመዛበሉ ሓቢሮም ብሰንኪ ሓደጋ ሰፊሕ ከባቢታት ኣገልግሎት ኤሌክትሪክ ተቋሪፅዎ ከም ዘሎ ኣረዲኦም ኣብዚ እዋን እዚ ኣብ ሰፊሕ ክፍለ ሃገር ካሊፎርኒያ ሓደጋታት ባርዕ መሮር ኣብ ምኽሳት ልዑል ዓቕሚ ዘለዎ ኩነታት ኣየር ከም ዘሎዮም ፀብጻባት ዝሕብሩ ኣብዚ ዓመት እዚ ኣብቲ ክፍለ ሃገር ብዝተኸስተ ሓደጋታት ባርዕ መሮር 31 ሰባት ከም ዝሞቱ ዝጠቕሱ ፀብጻባት ልዕሊ 1.6 ሚልዮን ሄክታር መሬትን ብኣሽሓት ዝቑፀር ኣባይትን ከም ዝዓነወ ይገልጹ ኣብ ዓለም ኣብ ናሕሲ ዝትከል ሰሌዳታት መመንጨዊ ፀሓይ ኣውፅዓት ማለት ሶላር ፓነል ኣብ ምንቅስቓስ ተሽከርከርትን ነፈርትን ከምኡውን ወዲ ሰብ ኣብ ዕለታዊ ህይወቱ ኣብ ዝጥቀመሎም ብፀዓት ኤሌክትሪክ ዝሰርሑ ናውቲ ኣብ ኣገልግሎት ካብ ዝውዕል ሓፂር እዋን ኣያቁፀረን ክኢላታት ናይቲ ዓውዲ ዝኾኑ ሃንጋራውያን ተመራመርቲ ሓደ ስጉምቲ ንቅድሚት ብምጉዓዝ ኣብ መገዲ ኣጋር ተተኺሉ ፀሓይ ኣውፅዓት ዘመንጩ ሰሌዳታት ኣማዕቢሎም ንኣገልግሎት ብምብቅዖም ልዑል ኣድናቆትን ሸፈነ ማዕከናት ዜናን ረኺቦም ኣለዉ እዚ ብፕላቲዮ ዝተሰሚየ ኣብ ሃንጋሪ ዝመደበሩ ኩባንያ ዝተማህዘ መመንጨዊ ፀሓይ ኣውፅዓት ሰሌዳ ኣብ ልዕሊኡ ብእግርኻ ተጓዒዝካ ይኹን መኪናኻ ኣብ ልዕሊኡ ደው ኣቢልካ ዝወርዶ ጉድኣት ስለ ዘየለ ኣብ ስራሓት ስነ ህንፃ ብዝነጥፉ ክኢላታት ልዑል ተቐባልነት ከም ዝረኸበ እዩ ዝሕበር ዘሎ ኣብ ልዕሊ ናሕሲ ዝትከል መመንጨዊ ፀሓይ ኣውፅዓት ሰሌዳታት ሙሉእ ቀረብ ኣብ ምርጋፅ ዝሕግዝ እኳ እንተኾነ ናይ በይኑ ትሕተ ቅርፂ ዘድልዮን ብፎኩስ ሓደጋታት ከይተረፈ ዝዓኑን ብምዃኑ ንተገልገልቲ ኣሸጋሪ ኮይኑ ምፅንሑ ዝሕብሩ ኣካየድቲ ናይቲ ኩባንያ እዚ ሓድሽ ምህዞ ነዚ ኩሉ ማሕለኻታት ዝኣሊ ስለ ዝኾነ ኣገዳስነቱ ዕዙዝ ከም ዝኸውን የረድኡ ኣብዚ እዋን ዋጋ ናይ ፍርያቶም ምስቲ ካልእ ዓይነታት ሰሌዳ ክዳረግ እንከሎ ክብር ዝበለኳ እንተኾነ ምስ ግዜን ብዝሒ ጠለብን ግን ኣዝዩ ከም ዝጎድልን ብዝቐረበ ኣብ ኣገልግሎት ከም ዝውዕልን ንምግባሩ ይፅዕሩ ከም ዘለዮም እቶም ኣካየድቲ ናይቲ ኩባንያ ዝሕብሩ ኣህጉራዊ ፃውዒት ንተጠቃምነት ተተካእ ፀዓት እናሓየለ ኣብ ዝመፀሉ ዘሎ ነዳዲ ከም ምንጭ ፀዓት ዘብቅዓሉ ግዜ ነዊሕ ከም ዘይኮነ ዝሕብሩ ክኢላታትን ተመራመርትን ካብ ፀሓይ ንፋስ ማይን ኣብ ዝርከብ ፀዓት ምምርካስ ክዓቢ ምዃኑ ይእምቱ نلوم الثالث 27 ጥቅምቲ ምሸት ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ኣብቲ ዛዚሙሎ ብሩኽ ምሸት